السلام علیکم، میں محمد صادق تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اپݨا ملتان۔ کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ کافی دناں توں بڑا شوق لڳا دا یوٹیوب دا، بھئی یوٹیوب دے ویڈیو بݨا کے ݙیوں، ݙیوں، ݙیوں۔ آخر کار یوٹیوب دا بھوت وی ساݙے سر تے چڑھ ڳئے۔ اتے اینی خاطر اساں لیپ ٹاپ we جیڑھا اے پرچیز کر گھدے۔ تے انشاءاللہ او جیڑھا 3 تاریخ کوں آویسی، تہاݙے نال او وی شیئر کریسوں۔ اتے فی الحال تاں اتنا سبسکرائبر کوئی نہیں، تقریباً 80 یا 85 ہن۔ تے سپورٹ کریسو، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ تے ساݙے کول جیڑھا ٹائم ٻہوں کم ہوندے، اساں کوشش ہوندی ہے تھوڑا جیہاں بھئی ڈیلی ٹائم جیڑھا ݙتا ونڄے یوٹیوب کوں۔ تقریباً ہک ہفتہ تھیندے اساں جیڑھا اے شروع کیتا ہویا ہے۔ او آویسی ساݙے کول، کیا سݙیندے، لیپ ٹاپ آویسی، مطلب اساں اوندے نال ویڈیو جیڑھی ہوسی ایڈٹ کر کے اساں جیڑھا، مطلب جیڑھے اساں کوئی ولاگ شلاگ تے کر نہیں سڳدے، کیونکہ اساں دبئی رہندے پئے، کم اتنا، ڈیوٹی وی اس طرح دی ہوندی ہے۔ تے جیڑھا سانگ وغیرہ ہوندن، جیڑھے گانے ہوندن، جیڑھے دیسی مطلب یوٹیوب تے تک پہلے نہیں ملدے، جیڑھے محفل وغیرہ ہوندی ہے، اے او ہک دوست ہے میرے کوں پاکستان توں بھیجیندے واٹس ایپ تے، او نال مکسنگ کر کے اساں تہاݙے سامݨے پیش کرینے۔ اور پہلی ویڈیو ہی، اور اساں صحیح طریقے کوں بݨا نہیں سڳے، پتہ کیا نہیں کتھاں کیڑھے سٹیپ دے کیا ٻولݨے، کیڑھے سٹیپ دے کیا ٻولݨے۔ تے کائنڈلی سبسکرائب کریسو ساکوں، تے یوٹیوب چینل دے بیل آئیکن دبا ݙیسو، تے ساݙا بھرپور ساتھ ݙیسو، تے اساں تہاݙے نال رہسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔